مرتبت مولا کو پیش کرنے کے لیے میں دعوت دیتا ہوں کریم سر کو کہ وہ آئے مرتبت مولا مشکل کشا پیش کرے. کریم سر. نعرہ حیدری. ہر زمان ہر نفس یا علی مدد مولا علی مدد. دا قرآن پا آیاتونو کے علی دے دا قرآن پا آیاتونو کے علی دے ہم رسول پا حدیثونو کے علی دے ہمیشہ بد اللہ شکر گزاروں صدموں بنصیبوں کے علی دے منافق سڑکے علی اسی دائے نشیہ مومنانو تل پسڑنوں کے علی دے. نعرہ حیدری. وسیدہ نبی دے نام نئے قربان شو پکا پی کے موبی بھی دے مادر دادا علی دے نام نئی قربان شو خانہ کعبے کے نہ پیدا شوے علی دے وسیلہ نبی دے نام نئی قربان شو خانہ کعبے کے نہ پیدا شوے علی دے وسیلہ نبی دے نام نئی قربان شو. او مولا چراغ لو دختے پتار شوی پمناورا اجازت شوی بیا بی بی تا دا خدای دے مادر دادا علی دے نام نئی قربان شو خانہ کعبے کی نن پیدا شوی علی دے وسیلہ نبی دے نام نئی قربان شو خانہ کعبے کی نن پیدا شوی علی دے وسیلہ نبی دے نام نئی قربان شو. او امیر جانشی خروغ دا مود پاکنا بھی دے رتبہ دا علی دے نام نئی قربان شو خانہ کعبے کی نن پیدا شوی علی دے وسیلہ نبی دے نام نئی قربان شو خانہ کعبے کی نن پیدا شوی علی دے وسیلہ نبی دے نام نئی قربان شو. او پر امامانو کتا آوال دے امامت اگر خوش ولالی دے نکتا دمی دے نام نئی قربان شو خانہ کعبے کی نن پیدا وسیلہ نبی دے نام نئی قربان شو خانہ کعبے کی نن پیدا شوی علی دے وسیلہ نبی دے نام نئی قربان شو. اور رشتے کی دا نبی ترزوئی دے ہر ان سوچے پیغمبر بلل دا اخبر بائی دے وسیدہ دا نبی دے نام نئی قربان شو خانہ کعبے کی نن پیدا شوی علی دے وسیدہ نبی دے نام نئی قربان شو خانہ کعبے کی نن پیدا شوی علی دے وسیدہ نبی دے
दे रघुगी पति प्यावे कवि चलाई दे आया पर निभाई दे नाम नहीं कुर्बान